يا حسين يا حسين. جي ناظرين دادو مان اوهان کي خبر هوندو ته 10 محرم جي يوم عاشور جي موقعي تي حضرت امام حسين عليه السلام ۽ سندس 72 جان نثار پاران دين اسلام جي سربلندي لاء پيش ڪيل لازوال قربانين کي ڀيٽا پيش ڪرڻ لاء شهر جي قديمي مرڪز امام بارگاهه حيدري کان وڏو ماتمي جلوس برآمد ٿيو. ماتمي جلوس ۾ مقامي نوحا خوانن، قصيده خوانن تي شهر جي مختلف امام بارگاهن تان برآمد ٿيل ماتمي جلوسن بٽ محلا، ميرا بائي حسن هم هي هي پنجتن هم هي هي. ڌن شاهه، ڌمالي چونڪ، نوراني چونڪ، وڏي مسجد نوراني چونڪ تي پڻ عزاداري زنجيرن ۽ چاقون جو ماتم ڪيو ويو. ماتمي جلوس مرڪزي جلوس ۾ شامل ٿي. پريس ڪلب دادو اڳيان مجلس عزا منعقد ڪئي وئي، جنهن کي مولوي فدا حسين يزداني عزادارن کي شهادت امام حسين ڪربلا جي شهيدن جي قربانين تي روشني وڌي. انهيء موقعي تي پريس ڪلب اڳيان دستور موجب هزارين مومن عزادارن زنجير زني جو ماتم ڪيو، جنهن ۾ سوين عزادار ضربن سبب سخت زخمي ٿي پيا، جن کي قائم ڪيل مختلف تنظيمن پاران ميڊيڪل ڪئمپ تي ٽيمن فوري طور امدادي فراهم ڪئي. شهر جي تمام چونڪن تي پاڻي جون سبليون قائم ڪيون ويون. وڏي مقدار ۾ لنگر نياز تقسيم ڪيا ويا، جڏهن ته انتظاميا پاران ماتمي جلوس ۾ شامل عزادارن سميت امام بارگاهن تي سيڪيورٽي بابت جوڳا بندوبست ڪيا. شيعا اڳواڻ سيد فدا حسين ڪاظمي انتظاميا جي دل کولي ساراهه ڪئي. ڏسندا رهو منهنجي سنڌ نيوز چينل لاڙڪاڻو. ڪيا مين نانا ڪا سايا نهين هون. ڪيا مين نانا ڪا سايا نهين هون. ڪيا نبي ڪا نواسا نهين هون. مجھ پي ڪيون بند ڪرتي هو پاني. ڪيا محمد ڪا پيارا نهين هون. مجھ پي ڪيون بند ڪرتي هو پاني. ڪيا محمد ڪا پيارا نهين هون. وو مدينه جهان ميرا گهر هي اور مسجد مين اس گهر ڪا در هي. وو مدينه جهان ميرا گهر هي اور مسجد مين اس گهر ڪا در هي. ڪيا مين اس گهر مين کيلا نهين هون. ڪيا مين اس گهر مين کيلا نهين. حقن جي حاصلات لاء ڏسندا رهو منهنجي سنڌ نيوز چينل لاڙڪاڻو.